ہندن کہ داسہ منتاز امر کہ یام ٹی ہیت کرینے تینا مون تو ہندن وری اسٹ ئس ہنانے داغان اے وری علاقہ والا پارینے داکا دا مش آن متسا کڑفینے، اے مش آ خط ئسے آ خواہوک مسنے۔ خلکر تہ دا تمانے دا یام ٹی گڑا توتا توتے مخلوق ڈھویانے درین سوتان تا۔ دا پائن یرہ واقعی مرو۔ ولے ای اسہ علاقہ سے ٹی بسٹ 100 لوہر کرے، اسہ دیگ ٹی کاریم کرے، اسٹ ایلو نا ٹھوکارے بنتوسہ۔ دا پائے اڑے نے قرآن خلے 100 بندغ دیگ ٹی کاریم کریر، اسٹ ایلو ٹھوکارے۔ پائے سائیں، او اونا متاتے، ہمو اونا لوہیک کاڑے۔ داسہ منتاز نا ہیت آتے دہنا کہ داسہ او کہ ہرا بڑواتے تسنے، داڑکہ تو ہندنوس مرو کہ اوڑان بارو مزہ مولتس مرو، نن تو دادے پچان کپنہ تینا۔ گڑاس تو سچ بھی پائے، گڑاس تو ہندن تینے آن برابری بھی کیک تو برابری کننگ۔ داسہ انجو کنا اونا ٹائم if برابری کننگ نا۔ تینے آن بارو سے تو تھڑک ٹھہیں تو نے۔ داسہ ایفک یعنی مخسا کیرہ، ڈینڈو کرسا کیرہ۔ جوان جوان ہیت کر، خاندان بندغ جوان مست ئنا قصہ پارہ۔ کل بنیر کلے۔ وڑے بھی ہم اوہنو قصہ بھی ہم مگر تمانو سسیکہ پائے اسیکہ دہن کسٹم ہلیرہ، فلان کیرہ، باوان کیرہ، وٹ آتے کہ دزیرک۔ نا وٹے دزیر درور، نی کیسہ بٹالو بہا، وٹ دزنگ بٹالو نا۔